ماہل بلوچ ءِ تعلق ہم چہ کیچ ءَ ایں، آ ہم فائن آرٹس ءِ حوالہ بلوچستان یونیورسٹی ءِ کہ اسٹوڈنٹ کار ہم کتا، فائن آرٹس ءِ شوق و حب داری، ما اشاں گیشیں جست کنیں۔ بندات تعلق چہ مکران ءَ و پدا تئی تو ساری پروگرام ءَ ساری نام کے کہ پنچ ماشاءاللہ گوار ہم ڈاکٹر ہاں۔ تو ششمی گوار ءَ کہ فائن آرٹس ءِ نیمگ ءَ اتکے۔ اے شعبہ و پدا آ لوگ ءِ آزادی بوتگ کہ فائن آرٹس ءِ نیمگ ءَ بوان و اے بابت ءَ سرپدی بدے۔ جی، لوگ ءِ نیمگ ءَ آزادی بوتگ۔ انفیکٹ منا وت منی پیرنٹس یا پھر منی گوار براساں سپورٹ کرتا ایشی واسطہ، فائن آرٹس ءِ نیمگ ءَ روگ واسطہ۔ اور فائن آرٹس ءِ شوق منا چہ کسانی ءَ بوتا۔ جی۔ کسانی ءَ چہ منی فیورٹ سبجیکٹ ڈرائنگ بوتا۔ ڈرائنگ۔ و آئیدی سبجیکٹ بوتا کہ من فل مارکس گپتگا۔ جی۔ اور چمودا چہ من زانتا کہ منی شوق ہمے نیمگ ءَ ایں اور فردر پدا من کہ ادا شال آتکگوں کوئٹہ ءَ، گڑا منا کونسل کرتا مردماں کہ ادا الگ فیلڈ است فائن آرٹس ءِ، ادا برو، تی وتی آرٹ ءَ را شیپ بدے، گنتر شوقتر بکن۔ گڑا من ہمدا شال آتکوں، گڑا پدا من بلوچستان یونیورسٹی آف فائن آرٹس کنٹینیو کو اور من این سی اے ٹیسٹ ءِ واسطہ بھی اپلائی کو۔ جی۔ اور الحمدللہ من شارٹ لسٹڈ بھی بوتوں۔ بلے آ وقت ءَ کمو دیر ءَ، پرچہ کہ منی ششمی سیمسٹر چلگ ءَ ءَ، من پدا نہ شتوں، من گو وہد زوال بی۔ ہاں۔ اور دیم ءَ انشاءاللہ مردم ٹرائی کن۔ گڑا تئی اے چونکہ کہ شریف قاضی ءَ گو آئی ءِ تھیم کلچر ایں، بلوچ کلچر ایں، تئی مطلب پینٹنگ ءِ یا عکسانی تھیم چی ایں؟ منی بھی سر وتی جند ءِ معاشرہ ایں، کلچر ایں، زالبولاں۔ ہاں۔ معاشرہ ءِ سر ایں سر زیادہ تر۔ جی، باز۔